السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے تھل ثقافتی رنگ۔ اڄ جیڑھا رنگ اساں ثقافت دا تہاݙے سامݨے پیش کریندے پئے ہیں، او ہک ساݙی کھیݙ ہئی دودا، جیکوں لمبی کھیݙ آہدے ہیں، جیڑھی کہ تقریباً نایاب تھی ڳئی معاشرے دے وچ۔ اساں اوکوں زندہ کرݨ دے وچ کریڈٹ ملک اے بی کھوکھر صاحب کوں ݙیندے ہیں کہ انہاں دی کاوش نال اے ایݙا وݙا پروگرام تھیندا پئے۔ اے اڄ وی ہے تے کل وی ہوسی۔ تے اساں تہاکوں یعنی مردی ہوئی کھیݙ، جیڑھی ساݙی ثقافت دی مردی ہوئی چیز ہئی، اوکوں زندہ کرݨ واسطے اے سارا کریڈٹ ملک اے بی کھوکھر کوں ݙیندے پئے ہیں۔ تے آؤ ہݨ سارے دوست رل کے دودے کوں ݙیہدے ہیں اور انجوائے کریں۔ شکریہ۔ واہ جی واہ، کیا بات۔ جیو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، مار نہیں، لڳا ونڄ، لڳا ونڄ، گارنٹی ہے، لڳا ونڄ، مکھا لڳا ونڄ، لڳا ونڄ، پورا، واہ واہ، بھائی جھاتیاں نہ پا، جھاتیاں نہ پا، اوراں ول، اوراں ول، اوراں ول، نہیں، نہیں۔ بس موٹر سائیکلاں دا خیال اتھے رکھ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پھر، پھر چن ٹھیک کیتی۔ چن لڳا اتھے رکھ۔ ہائے او چن ہائے۔ چن وی۔ چھکو بھائی چھکو۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ قیصر۔ بڑا لمبا پیڑی۔ آ جی نپا کے بچڑا بند کھوکھر جناب۔ واہ جی واہ۔ زندہ باد۔ واہ واہ، واہ واہ۔ جی کھتران جی، جی کھتران جی۔ بڑیاں وتھن، گھر ٻل، گھر ٻل، گھر ٻل۔ واہ جی واہ، بسم اللہ۔ واہ واہ، واہ واہ، لڳ۔ پوری عوام کھتران واسطے زوردار تالیاں۔ واہ۔ بسم اللہ، زندہ باد۔ واہ جی واہ۔ کیا بات۔ اے کیڑھی کلچ پلیٹ؟ واہ واہ۔ بسم اللہ کرا جناب۔ رؤف ساتھی ہے جناب سجاد۔ واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا بات ہے۔ آہا۔ واہ بھائی واہ، انہیں بھکایا نے جیویں پولیس۔ آہا، آہا۔ واہ واہ۔ بسم اللہ۔ زندہ باد۔ سہو صاحب توجہ۔ ملک ملازم۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے ہاں۔ او ویندے۔ واہ جی واہ، بسم اللہ چانڈیہ صاحب زندہ باد۔ اٹھی ونڄ چانڈیہ، اٹھی ونڄ۔ بس، بس بھائی بس۔ صدیق بھٹی ساتھی مجاہد، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ یار منگدا ہے، منگدا ہے، لڳ، لڳ، لڳ۔ ہاں لڳ۔ آ جی، اخباری صاحب علی ہے۔ اللہ واہ واہ، بلو، بلو، بلو۔ واہ جی واہ۔ بسم اللہ جی، اے بلو جی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ملک ملازم توجہ۔ ہاں یا منگائی۔ واہ واہ۔ اٹھی ونڄ۔ چھوڑو، چھوڑو، چھوڑو اڳلی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بسم اللہ۔ نکھڑ ڳئے نی، نکھڑ ڳئے نی۔ اخباری صاحب، ڈھائیے۔ جی بالکل ڈومرا صاحب۔ زندگی دراز وی جناب، بڑی مہربانی۔ کرامت ڈومرا صاحب، واہ واہ۔ علی سہو بسم اللہ کرا، بڑا خاندانی کھلاڑی ہے۔ چاچا ملازم توجہ۔ واہ۔ نعرۂ حیدری۔ کھلاڑی اخباری صاحب توجہ۔ واہ واہ۔ اٹھی ونڄ، اٹھی ونڄ بلوچ، اٹھی ونڄ۔ واہ جی واہ، منگدئی، منگدئی، منگدئی۔ آ جی ملوئی صاحب، بابا۔ اٹھی ونڄ، اٹھی ونڄ۔ واہ جی واہ، زندہ باد۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے جناب کھوکھرا، واہ واہ۔ سنجرانی اٹھی ونڄ، اٹھی بھائی سنجرانی اٹھی ونڄ۔ واہ واہ، لڳا ونڄ، لڳا ونڄ، لڳا ونڄ۔ ہاں جی، بسم اللہ کرا جناب، گیم ہو ڳئی ہے۔ بسم اللہ، زندہ باد۔ ہاں جی، اخباری صاحب ݙسو کرے۔ بڑی مہربانی، ویری گڈ۔ ہݨ بھڄ ڳئے نعمت۔ او ویندا پئے، ݙوبرا ویندا پئے۔ واہ واہ۔ اے ہا، سوہݨی جاہ تے ونڄ ڈھٹھا ہے۔ اے ایویں ہے نا۔ اے سروس ہی۔ اے ہݨ بسم اللہ۔ لڳا ونڄ۔ نہیں۔ ہاں جی، زوردار تاڑیاں کنجا کے۔ زندگی دراز وی جناب، جوڑ نمبر 2 ہے جناب۔ عمر دراز وی جناب۔